عباس دول عينك يا عيد تحكي عليه. يا عيد الفطر المن بعد جاي، يا رحب خليه يبكي وياي. غير يطلع شعر. وين صار؟ يا رب حمودي. هلا عم ابو عباس، عبوسي وين صار ساعة ادق عليه؟ هسه قبل لا تسالني على عبوسي، ادري بحالكم مواسي ما تقدرون تعايدون، ايش كبركم تصيرون بعد؟ قدرني عم ابو عباس، كل عام وانت بخير، صحة وسلامة. وانت بألف خير ان شاء الله. يوم عرسك ايه ابني هيجي اول شيء عايدوا عيد، الله اكبر يا عيني. عم ابو عباس، هسه عبوسي وينه؟ والله تاخرنا، نريد نروح لاربي. والله ما ادري يا ابني، انا عفته نايم هذا الافندي. اجا. ساعة تخابرني حتى ما خليتني انام مثل اوادم، شلونك يابا؟ هلا وليدي، هلا بيك. يابا تدري عيد، اعطيني فلوس خلاص اطلع ويا جماعتك وناسبك بي. فلوس افندي؟ ولك اني كم عيد منبهك اقول لك عايد الاكبر من عندك، يعني شلون وياكم؟ ما تقولوا لي انتم ما تعرفون عيد الله اكبر؟ عايدوا. اسف يابا، انا اعتذر، كل عام بخير. وانت بالف خير، صحة وسلامة. حجي. حبيبي هاك الزم افندي، الزم 150 كافية؟ لا يابا قليل. قليلة؟ الزم هاي 200. يابا رحمه الله عليك، ما محتاج شيء؟ لا ما محتاج، بس سلامتك، دير بالك على نفسك. اوف منكم اوف. تعال هنا وليدي، تعال. ها يابا. هلا. ايامك سعيدة. كل عام وانت كل عام وأنت بخير، صحة الله يطول وسلامة. عمرك. حبيبي وليدي، لك عافية عليك، لك هاي شوف هذا الصباح الحلو، شوف ايش قدوتك احسن من هذاك اخوك الافندي الكبير، راح يدور لي سفرات وطلعات ويا جماعة الاربي، لك عافية عليك. ها حبيبي قول. يابا احنا هنا نروح ويا اصدقائنا، نروح نلعب بالمراجع. ماشي ابني ماشي، تعال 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 وليدي. ها يابا. هاك ابني، هاك، هاي عيديتك. مشكور حبيبي يابا، الله يحفظك لي. حبيبي وليدي، هو هذا بار الوالدين، عافية عليك ابني. ها لولي. ها حبيبي حسوني. ايامك سعيدة، كل عام وانت بخير، ان شاء الله يوم نجاحك. اوف يا عيد جاي تحكي عليه، وابويا صار له عيدين مو يمي، تريدنا عيد؟ تصدق تحكي يا عيد. قوم يا لولي، قوم قوم، خسر وجهك محله، الله يساعدك. شنو خسر وجهك يا لولي؟ يابا يابا. ها وليدي ايش بيك؟ يابا هذا اللولي قاعد يبكي قهرني. شلونك يا ابو عباس؟ قال لي حبيبي ايش بيك؟ خيرك ليش دا تبكي؟ والله عم ابو عباس، حسوني جاني وعايدته ذكرني بابويا. لا حول ولا قوة الا بالله. يا ابني ما يخالف، عيد الله اكبر يا حبيبي، هذا شنو البكي يا عيوني؟ ابو عباس دول عينك يا عيد اذا تحكي عليه. يا عيد الفطر المن بعد جاي، يا رحب خليه يبكي وياي، ويا اهل الهنا قطعة الظنة، صباح المقبرة يا عيد هنا، شل بعمر ما بي ابويا، جرح ابوي المطار، والموت خطار البشر، يدخل بلا دقة باب، في بيتي لو في القبور. ولك يا عيوني فدوى قلبك، ولك احنا قلوبنا خلصانه يا ابني، ولك بدال ما تدعي له ترحم له، قرا له قران، اختم له قران يا وليدي، ترى ما يحتاج، ليش هالبكي يا قلبي؟ عم ابو عباس فدوة، يعني ابويا صار له سنتين من ميت، لحد هذا اليوم انا ما شايف فرح، وتريدني اضحك واشاقه واعايد العالم، شلون عم ابو عباس؟ ما يخالف يا عيوني، لا تقول بالشلون، الموت حق حبيبي، انت فدوى اروح لك، لا تظل تبكي يا عيوني، ترى يتاذى والله يتاذى ابوك، ما يصير هيك، مفروض تفرح، حتى من تفرح راح هو همنا يفرح يا عيوني. يا عم ابو عباس، صدق حكيك، اذا انا فرحت هو راح يفرح. وايامك سعيده وكل عام وانت بخير ان شاء الله. هالبكي يا ابني؟ والله اليوم جدا اول يوم العيد وتذكرت ابوي وبكيت. لا ابني، لا حبيبي، لا قلبي، لا تنقهر ولا تضوج، ترى الموت حق على الحياة. وشوف ابوك الله يرحمه، اذا انت فرحان هو يفرح على فرحك ترى، وكلنا على الدرب يا ابني. لا تنقهر ولا تضوج، يلا روح ويا اصدقائك تونس وافرح كيف بالعيد يا حبيبي. والله جد الصراحة انتم فرحتوني، وهسه اروح ابدل واطلع ويا جماعتي. صح كلامك، اذا انا افرح ابوي يفرح. وايامك سعيدة وان شاء الله اشوفك على جبل عرفات. يلا في تعال لولي ابني، تعال حبيبي، هاك ابني هاي عيديتك. لا عم ابو عباس. تلزم يا عيني، ما لك دخل. خذها يا ابني، خذها حبيبي. مشكور عم ابو عباس، مشكور جدا، ما قصرت وياي، ما راح انساكم هذا المعروف. يلا في امان الله. ها ابو عباس، الله وياك عيني، الله. ها يابا، تعذرني عيوني انت، ايامك سعيده، كل عام وانت بخير، ربي يحفظك ويخليك خيمه علينا يا رب. كل عام وانت بألف خير حبيبي، ان شاء الله نشوفك على المراتب. ابني حبيبي، دير بالك على هذا مسكين، ترى مقهور على ابوه. حاول شويه تلطف الجو وياه، تساعده على طول، لا تخليه ينسى. ها يابا، صدق كذب، ان شاء الله بخليه ببطن عيني. هلولي خطيه هذا، والله كسر قلبي. ان شاء الله، ان شاء الله، لا تدير بالك، صدق كذب. ها جدو، ايامك سعيدة، كل عام وانت بخير. حبيبي، كل عام وانت بألف خير ابويا. جدو حبيبي، هاي عيديتك، روح تونس ويا الجهال. اشكر يلا جدو. عيني ابو عباس، انا رايح اروح شويه، الله راح اصلي. ماشي عيوني يابا، الله وياك، تقبل الله. اوف يا ربي، الله يعين كل من فاقد انسان عزيز على قلبه، الله يرحمه.